حمدت الله رب العالمين على النعماء حمد المخلصين، أصلي بعد حمد الله تترى على الهادي النبي المرسلين. فيا رب احمني من شر نفسي وشيطان ومن كانوا خؤونا، ومن مرض وآفات وغم، ومن فتن دهت جسما ودينا. بجاه المصطفى الأسنى مقاما، حبيبي رحمة للعالمين، محمد النقي القلب حيا وميتا فهو أزكى الطاهرين. هو المدثر المذكي خلقا، هو المزمل المقري سنينا، رفيق منة الله حريص عليكم أيها المستسلمون. فصيح دهتم ورع عفيف، وسيد ولد آدم أجمعين، جواد صاحب الدرجات بر، دليل الطالبين الحائرين، عطوف سيد الثقلين راج، ورحب الكف للمسترفدين. نبي الراحة الدوما فطوبى لمن لبوا وتابوا مصلحين. أنت شمس، أنت بدر، أنت شمس، أنت بدر، أنت نور فوق نوري، أنت شمس، أنت بدر، أنت نور فوق نوري، أنت لا شك محمد، أنت مصباح الصدور، أنت لا شك محمد، أنت مصباح الصدور. تر ہوئی باران سے سوکھی زمین، تر ہوئی باران سے سوکھی زمین، یعنی آئے رحمت للعالمین، یعنی آئے رحمت للعالمین۔ بلغ العلا بکمالہ، کشف الدجی بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ غازی کی ضرورت ہے نہ نازی کی ضرورت ہے، زمانہ جنگ میں مردانہ ماضی کی ضرورت ہے۔ غازی کی ضرورت ہے نہ نازی کی ضرورت ہے، زمانہ جنگ میں مردانہ ماضی کی ضرورت ہے۔ ندا آتی ہے اب بھی کربلا کے ذرہ ذرہ سے، حسین ابن علی جیسے نمازی کی ضرورت ہے، حسین ابن علی جیسے نمازی کی ضرورت ہے۔ فنا فی اللہ کی تہ میں بقا کا راز مضمر ہے، جسے مرنا نہیں آتا اسے جینا نہیں آتا، اسے مرنا نہیں آتا اسے جینا نہیں آتا۔ تندی باد مخالف سے نہ گھبرائے عقاب، یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے، یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے۔ درس سیرت نبوی ہے۔ 63می حصہ و بہر بہ اعتبار ترتیب بیان مئے شمئے دیما پیش بوگائیں۔ اللہ تبارک و تعالی بارگاہ دعائیں، رب ذوالجلال کمزوریں گوشگاں وتی بارگاہ قبول و منظور بکن۔ شمئے گوشدارگاں وتی بارگاہ قبول و منظور بکن۔ کمزوریں گوشگ و گوشدگا چی بعد ما شما درستانا اے گپانا صحیح سمجھگ و عمل کنگ توفیق نصیب بکن۔ پوری زندگی نبی اکرم رسول معظم سرکار دو عالم سید ولد آدم صلی اللہ علیہ وسلم مبارکیں زندگی سرا پوری زندگی را وقف کنگ توفیق نصیب بکن۔ پوری زندگی را سنت مطابق گوازینگ توفیق نصیب بکن۔ گوستگیں رندا چی، بلکیں گوستگیں سے چار درساں چی غزوہ احد تذکرہ بوگائیں۔ ما عرض کو دومی جنگ مسلمانانی کہ ایتو کا رسول اکرم صلی اللہ علیہ وسلم وت شامل گوں۔ آ دومی جنگ غزوہ احد ءَ۔ غزوہ احد معرکہ پہ مسلماناں بلاہیں یک امتحان و آزمائشی ءَ، سکیں بلاہیں امتحان و آزمائشی ءَ۔ مسلمان گپڑی شہید بوت۔ نبی اکرم رسول معظم سرکار دو عالم سید ولد آدم صلی اللہ علیہ وسلم چہرہ انور زخمی بو، پیشانی مبارک سنگ جا خونا رنگین بو، چیری لنٹاں یکے سنگ جا، لنٹ مبارک ہم تل بو، زخمی بو۔ دنتان مبارک ہم شہید بو جہلے۔ اے طریقہ مسلمانانی واسطہ اے آسانیں گپ نیتاں۔ بلائیں مشکل اتاں، بلائیں پریشانی اتاں۔ چہ درساں مستر کہ اے جنگ توکا اندازہ ہمے بی کہ مستریں غم، مستریں پریشانی اے نیا کہ ایشاں لٹ وارتگا زخمی اتاں۔ مستریں پریشانی اے نیا کہ ایشاں شہادت نصیبا و بازینی شہید بو، ایشانا یلہ کو شتاں۔ مستریں پریشانی ایشا کہ ما ساریا عرض کو، بار بار عرض کتا کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم بارہا اے گپ شیطانیا مشہور کو کہ واجہ شہید کنگ بیتا۔ کافرانی سوچ و فکر ہم ہمیشہ کہ واجہ شہید کنگ بوت، مسلمانانی ہم سوچ و فکر ہمیشہ کہ واجہ شہید کنگ بوت۔ کس نزان یہ تلوار کجا روگا ہیں، بس حواس باختہ بوتا مردم۔ یہ حال اش کو واجہ شہید بوت، یہ آسانی گمی نیا۔ اے واسطہ داں کہ روایت کہ مسلمانانی دست مسلمان ہم شہید کنگ بوت۔ کس نزان اے تلوار کجا لگا۔ حضرت حذیفہ فرمانی، من کوکار کوئی منی پتیں مجنے، کس کسگی نہیں، جتے واقعی شہید ہم۔ اے واسطہ کہ یہ حال معمولی حال ہی نہیں۔ سک بلائیں غمے حالیا کہ واجہ شہید کنگ بوتا، ما زندگاں واجہ شہید کنگ بوتا، یہ آسانی گپ نہیں پہ اصحاب کرام رضوان اللہ تعالی مجمعین واسطہ۔ قسمت عجب کردار کہ مرچی مئے شمئے جو درس بیان بوگا ہیں، درس 63می حصہ ہیں۔ اور نبی اکرم رسول معظم سرکار دو عالم سید ولد آدم صلی اللہ علیہ وسلم عمر مبارک ہم 63 سال۔ 63می سال واجہ ہماہا کہ چری دنیا چی پردہ پوش بو واجہ۔ اے دنیا را یلئی کو۔ و عجیب خدائے شان کہ 63می حصہ توکا ہم ہمے گپ تذکرہ آتکا کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام شہیدی حال شنگ بو۔ 63می حصہ تعداد رستا، تو یہ ہم پیغمبر علیہ الصلوۃ والسلام 63 سال بوگے گیگاناں کنگائیں۔ کہ مرچی ہم ہمے تذکرہ و تفصیلائی حصہ توکا ما اشکنگا ہاں کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم غزوہ احد ءَ شہادت ءِ دروگیں گپے مردماں مشہور کو اور کافرانی ہم ذہنائیں کہ واجہ شہید کنگ بوتا، مسلمانانی ہم ذہنائیں کہ واجہ شہید کنگ بوتا۔ سوائے چیزی مردم کہ واجہ کرا سرپداں۔ بس صحابی یا رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءِ چہرہ انورہ را دیست، واجہ فرمائنی کہ واجہ چم مبارکانی ترپگ و درپشگ ما سمجھئی واجہ ایں۔ واجہ پجیات فوراً کوکار کو، واجہ اشیں، واجہ حیاتیں، زندگیں، سلامتیں۔ واجہ دست سر اشارہ فرن خاموش بو، ہچ مگو۔ کافرانی تیر نو واجہ نیمگا لگتن کہ ہاں سمجھے کہ واجہ ہمیں دائیں۔ فرمائنی کہ واجہ ای صحابی زرہ را، واجہ وتی زرہ آئی گورا دا، آئی واجہ گورا دا۔ اور اے پیما کافر ہمیں سمجھے کہ واجہ اشی صحابی را خوب جتش۔ تیر گواری کو 20 تیر تک جائش۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام کرا صحابہ کرام اتکن۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، حضرت عمر رضی اللہ تعالی عنہ، حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ، حضرت علی رضی اللہ تعالی عنہ، حضرت حارث بن صمہ رضی اللہ تعالی عنہ۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام اے چیزیں اصحاب کرامانی گوما کوہ درہ نیمگا شو۔ اودا کہ شتاں جمع بوتاں، ابی ابن خلف بدبخت، دنیا ءِ مستریں بدبختریں انسان کہ شفیع اعظم رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم ءِ قاتل ایں۔ چونیں بدبخت انسانے کہ واجہ دست جنگ۔ ایشی ءَ یک اسپے داشتگا، خوب چارینتی زانڈے کتگا و ہمے گوشتی کہ ما واجہ نعوذ باللہ قتل کئیں۔ واجہ فرمائن من ترا جن۔ اسپے گوما پیداکیں۔ صحابہ ارادہ فرمائن دور چہ شر ختم کنگ بی بی، واجہ پلیتی نیت پیداکیں۔ واجہ فرمائن بلے کہتی مرچی شر بلے۔ صحابہ کرام اشت، یات نزدیک رسے، واجہ حضرت حارث بن صمہ رضی اللہ تعالی عنہ دستا نیزہ زو گردنا گوتی دا۔ معمولی سی زخمی اتک، بلے شی پریادانی توار کوکار کنان بو، پریاد کنان بو۔ مردم ءَ را ملامت کت، شی ہمت والا مردمی ہے، معمولی خراش تر اتک تو چو پریاد آئے۔ گوشی، خدائی قسم، شما نزانے جتک کیا، شما نزانے زخم جتک کیا۔ اور یقیناً من ہمیچو تکلیف بوگائیں، پورے حجاز و عربستان آئی تکلیفا تقسیم بکنے، درست مردم بروں۔ مانی خیال ہمیچو من تکلیف بوگائیں۔ ہمیں معمولی خراشا، معمولی زخما، موہ اور واقعی موہ۔ ابی بن خلف العشیر۔ مسلمان جمع بوان بوتاں پیغمبر اسلام کرا۔ جنگ ختم بو، ابو سفیان وتی پارٹی گونی دروگائیں۔ کوکارے کو مسلمان نیمگا تواری جا، افی القوم محمد، محمد شمے توکا آیا موجود ہیں؟ واجہ فرمائے کس توار ہچ جواب مدیے، ہچ مگوشے گون شیرا۔ سے رندا پریادے کو، کوکارے کو، محمد موجود ہیں شمے توکا، زندگ سلامت ہیں، کس ہچ نگو۔ ایشی چی بعد کوکار کنگا لگے، افی القوم ابن ابی قحافہ، ابو قحافہ چوک شمے توکا گوننگو، یعنی ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پتے نام ابو قحافہ عثمان۔ تو پریادے کو کہ ابن ابو قحافہ، ابو قحافہ چوک شمے توکا موجود ہیں؟ جواب رسے انا۔ ہچ جواب نہ دا۔ واجہ فرمائے جواب مدیے۔ سے رندا پریاد کو جواب نہ دا۔ سیمی رندا پدا کوکارے کو، افی القوم عمر ابن الخطاب، ابن الخطاب، ابن خطاب شمے توکا موجود ہیں؟ عمر ابن الخطاب، خطاب چوک شمے توکا موجود ہیں؟ سے رندا کوکارے کو، واجہ جواب مدیے۔ سہی وہدی کہ کوکارانی جواب دیگ نبو، گڑا ابو سفیان ہمیں گوشگا لگے کہ تقریباً درست جنگ بوتگاں، چمیشہ جواب نیات۔ رشی گوما گوں حضرت عمر رضی اللہ تعالی عنہ برداشت کت نکو۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ جواب دا، فرمائینتی، دروگ بندے تو، اللہ قسم یا عدو اللہ، اللہ دشمن، تو دروگ بندگائے، اے تئی پریشان کنگے واسطہ زندگاں، اے تئی غمگین کنگے واسطہ زندگاں۔ سلامت تشن ہچ نہیں۔ ایشی ءَ چی بعد نو ابو سفیان نعرہ جنگ لگے، او ہبل، او لہبل، او لہبل، او ہبل بت برز و بلند بی بی کہ ما جنگ کٹ شما آروا۔ پیغمبر علیہ السلام فرمائشی جواب بدے، بگو اللہ اعلی و اجل، اللہ اعلی و اجل، اللہ برز و بلندیں، اللہ بزرگ و برتریں، اللہ چی مستر کس نہیں، اللہ چی بلندتر کس نہیں۔ تو شے بت بلندیں، غلط گوشے، دروگ بندے، اللہ بلندیں۔ اے جواب کہ اشکو نو ابو سفیان کوکار کنگ لگ گئے، لنا العزی ولا عزی لکم، لنا العزی ولا عزی لکم، مارا عزی بوتی است، شمار عزی بوت نہیں۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم چون جواب حضرت عمر رضی اللہ تعالی عنہ سیکاری تھی۔ شی جواب دے، شی جواب بدے، واللہ مولانا ولا مولا لکم، اللہ مولانا ولا مولا لکم، اللہ میں مولا، شمار مولا نہیں، اللہ میں مولا، شمار مولا نہیں۔ اللہ میں کارسازیں، فنعم المولا و نعم النصیر، بہترین مدد کنوکے ہم، بہترین کارانی ٹہینوکے ہم۔ وہو یتولی الصالحین، نیکو کارانی کارانی ٹہینوکے۔ لہذا مارا مولا یستیں، شمارا مولا نہیں۔ ابو سفیان پدا اعلان کو کہ مرچی روچ بدر روچ بدل انت۔ یوم بیوم بدر، اے مرچیگیں اے روچ یوم بدر ءِ بدلیں کہ بدر ءِ میدان ءَ شما مئے لاشان ءَ دور دا، مرچی غزوہ احد ءِ میدان ءَ شمئے لاشان ءَ ما دور دا۔ اور گوشت، والحرب سجال، جنگ ڈول ءِ پیمائیں، بری تئی دستائیں، بری منی دستائیں، اچو کہ ڈول بری تئی دستائیں، بری منی دستائیں، بری گنڈوے دستا، بری کسائیں دستا، بری مزائیں دستا، بری چائے توکا، بری ڈنا، بری آپے ماں، بری خالی کپتا۔ برے اے دیم و آ دیم دیواران لگانی رو، بری آ حالتی توکائیں۔ انچو جنگ بھی ہمیں وڑیں۔ بری تئی وڑا، بری تو جنگا کٹے، بری مائی کٹاں، بری شما جنگ بے، بری ما جنگ بے۔ ایشی توکا دو گپ مانا۔ یک کہ ابو سفیان اے گوشگ لوٹگا ہا کہ ما شما برابر نے، یا جنگ شما کٹتا کہ ما کٹتا۔ دومی گوشگا ہا کہ حالات یا وڑ نیاں۔ بری یکے گلی، بری یکے گمی، بری یکے جنگا کٹی، بری یکے آروا، اے دو گپ ات۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ ایشی ہر ہما گپے جواب دیگا ہا کہ غلط آ۔ آیا گو برت برز بلندی، عمر رضی اللہ تعالی عنہ فرمائیں، اللہ برز بلندی۔ آیا گو مارا عزی است، مارا، شمارا عزی نہیں، فرمائیں، تی گپ تی غلط ہے، مارا مولا است، شمارا مولا نہیں۔ لیکن ای گپ جوابا دو سوال آیا کو، دو گپ جا جواب حضرت عمر رضی اللہ تعالی عنہ یکی دا۔ وجہ ایشا کہ ہما گپ کہ ٹھیک آئی جوابی نہ دا۔ ادا جو گپ جا یک گپ ٹھیک تھی۔ ایشی ءَ اے گو کہ ما شما برابر نے، حضرت عمر رضی اللہ عنہ جواب دا، لا سوا برابر نیا۔ قتلانا فی الجنہ و قتلاکم فی النار، مئے جتگین و شہید بوتگین جنتاں، شما مرتگین جہنماں، چونیا برابر ہیں گڑا؟ ہچبر برابر نے۔ باقی تئی ای گپ کہ جنگ برابر ڈولے پیمائیں، برے حالت ای وڑو باں، برے آ وڑو باں، برے شما، برے ما ہاں، برے شما گلے، برے ما گلاں، برے شما کٹے، برے ما کٹاں، ای گپ تے ٹھیک ہے۔ شی گواہ قرآن ہے۔ تلک الایام نداولها بین الناس، اے روچاں بری وشی، بر مختلف مردمانی درمیان مختلف حالت توکا، مردمانی حالات مختلف ہیں۔ لہذا اے گپ آئی ٹھیک ہے، استاد حضرت عمر رضی اللہ تعالی عنہ جواب نہ دا ایشی ہے۔ بلے اے گپ کہ ما شما برابر نے، اے گپ تی غلط ہیں، چمیش جواب دا، مئے جتگیں شہیداں جنتا اور شمے ہرچی کہ مرتگینا آ سجا جہنما۔ ایشی چہ بعد تواری کو، ہلم یا عمر، ہلم عمر بیا، نزدیکا بیا۔ واجہ فرمائیں، برو بری چی گوشی، برو نزدیک۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ شو نزدیک۔ نزدیک شو گوشی، خدا سوگند ترا دئیں، او تر میں جست کئیں ٹھیک ٹھیک جواب بدے۔ چی جستے ابا؟ جست شیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم زندگی یا نا، جنک بوتا یا نا؟ چی گوشے؟ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمائت، ہچبر نا، ہچبر نا، انه لا يسمع كلامك الآن۔ ہچبر واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم میدانا جنگ نہ بوتا۔ واجہ صحیح و سالمی سلامتی تئی گپاں نبی اشکنگائیں انوگی حالتا۔ انو واجہ تئی گپانا ہم اشکنگائیں، لہذا واجہ شہید کنگ نہ بوتا۔ اے شمے گلی فضولیں گلی بوتا، اے شمے دروگی بوتا، شنگ و تالان کتا۔ ناکام و نامراد شما۔ شما گلیں واجہ جتا، واجہ سلامتی گپ اشکنگائیں۔ انہ لا یسمع کلامک الآن، انو تئی گپ اشکنگائیں۔ اے گپ حضرت ابو سفیان کہ اشکو حیران بو، چرے واجہ وا زندگ و سلامت ایں۔ ما اے سوچتا چہ کافراں اے گپ مشہور کتگ۔ و شاید ایشانی بلکہ فکر ہمیشہ کہ اے گپا کہ مشہور کنن مسلمان آواز باختہ باں، مسلمان پریشان باں، گڑا جنگ آسان ایں، پریشانی عالم توکا باں۔ لیکن بہرحال پیغمبر علیہ الصلوۃ والسلام صحیح سالمی حال اشکو کہ واجہ زندگ و سلامت۔ شی جواب ابو سفیان گو کہ تو چا ابن کمیہ چیر گیشتر راست گشوکی ئے۔ عبداللہ ابن کمیہ بلائیں، سکے بلائیں طاقتور انسانے، واجہ ہمیشہ جان چہرہ انور ہمیشہ زخمی کنائیں۔ خود واجہ کہ جنگی کلا ہما سرا ہا خود ایشی کھڑی رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہرہ انور گت بوتاں اور انچو ترندا گت بوتاں پستاں کہ حضرت عبداللہ ابن حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ دنتانانی گوما ایشانا کشے، دنتان درات کن، انچو سخت بوت۔ چیز تکلیف بھی۔ چہرہ حالانکہ انچو نازکیں معمولی خراش بے، سخت تکلیف۔ ایشی گوما پیشانی ہم زخمی، دنتان مبارک ہم زخمی، چیری لنٹ مبارک ہم زخمی، سخت تکلیف عالم تو۔ اے مشکل ٹیم بیا، سکیں بلائیں تکلیف ٹیم بیا۔ تو بہرحال، اے گپے کہ اشکو تو جواب ابو سفیان ہمے گو کہ ابن کمیہ چہ تو گشتر راست گشوکے و گشتر نیک و کار ہے۔ اور پدا گوشتے کہ شمے لاشانی مسلا کنگ بوتا، شمے لاش مسلا کتگاں، بلے ای کارا نہ من راضی بوتگوں و نہ مردمانا ما منع کتا۔ عجیبی گپ۔ بھئی تو کہ راضی نیتے میشتی نہ گڑا نا۔ مسلا گوشاں لاشانی گوشا، پونزا، زبانا، آزاں برگ، لاش بے حرمتی کنگ، دلاں داغ کنگ۔ ایشا مسلا گوشاں۔ تو جوابا ابو سفیان اطلاق کو کہ شمے لاش مسلا کتگاں، بلے ای کارا نہ کہ ما رضا بوتگوں، نہ کہ ناراض بوتگوں، نہ ما گل بوتگوں، نہ کہ ما وش بوتگوں، نہ کہ مردمان گوشتا ای وڑ بکنے اور نہ کہ ما گوشتا کہ ای وڑی مکنے۔ ای چونی گپی تھا؟ ہاں تو راضی نیتے، میشتی نہ گڑا۔ نہ ما گل بوتگوں، نہ ما گم بوتگوں ای کارا۔ اے سمجھے کہ نامناسبیں حرکتے کہ وڑ کنگی نہ بوت۔ و ابو سفیان نوشان کہ واجہ زندگی گوشی شریں آؤکیں سارا پدا وعدہ ایں۔ غزوہ بدر میدان گڑا وعدہ ایں گڑا۔ واجہ یکے گو کوکاری کو انچو گوشتی۔ غزوہ بدر میدانا، بدر میدانا، آؤکیں سالا شمارا پیش داراں، وعدہ ایں، چیلنج باریں بیائے۔ واجہ یکے گو آواز دے، بگو بیا، انشاءاللہ موعدکم بیننا و بینکم۔ مئے شمئے درمیان یک وعدہ پکا ایں، برو بیتی۔ بیا بدر میدانا، بیا دیمی سالا۔ جنی آدمانا جنگا چی بعد، جنی آدم چہ مدینہ شریف ءَ در اتکگاں، رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءِ حالے گرگا، صحابہ کرامانی حالے گرگا۔ مدینہ شریف ءَ چی مردم در اتکگاں، آہان آہان مسلمانانی کرا اتکاں۔ حضرت بی بی فاطمۃ الزہرا رضی اللہ تعالی عنہا ہم وتی ابا جانے و مسلمانانی حالے گرگا ات۔ چاری وتی ابا جانے چہرہ انور ظالمیں کافریں بدماشیں عیاشیں اوباشیں کافراں زخمی کتا، چہرہ انور ہون رچگا انت۔ حضرت بی بی فاطمۃ الزہرا رضی اللہ تعالی عنہا وتی ابا جانے خدمت شروع کو۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ آپ آرگائیں در پگے توکا۔ حضرت بی بی فاطمۃ الزہرا رضی اللہ تعالی عنہا وتی ابا جانے چہرہ انورا شودگائیں، خون بند نہ بوگائیں، خون رچگائیں، بند نہ بوگائیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تکلیف عالم توکائیں۔ حضرت اے حالت گندگے گوما گوں تگردی چٹائی بندیگ بو، شانا پرانا زورگ بو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں مبارکیں زخمانا جنگ بو، خون بند بو۔ پرانا زوجا خونانی جاگہا اور اے پیما شے جنگ گوما گوں خون بند بو، تکلیف آرام بو۔ مسلمانانی واسطہ سکے بلائیں مشکل حالت۔ مسلمانانی بلے ردی کپتا شہیدانی، ردی بلائیں کپتا شہیدانی میدان۔ سجا جنگ بوت، شہید کنگ بوت۔ ساعتے رند حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابا جان برات حضرت حمزہ، عبد المطلب چک حضرت حمزہ، سید الشہداء حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ ہم ہمیں غزوہ احد میدانا وحشی تیرے گما شہید انت۔ حضرت حمزہ چونکہ غزوہ بدر میدانا ہندا جنین پتارا جتگا، عتبارا جتگا، اے واسطہ آئی چکا، آئی حضرت وحشی کے آئیے، حضرت وحشی شہید کنگا چی بعد آئی چکا اتک حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ سینگارا تھل جا۔ سینہ تل جنگا چی بعد آئی جگرانا در کو، جگرانی در کنگا بعد ایشی وتی زبان گوما ای آمگی جگرانا ہونانی گوما دپا کو تو جاہگا لگے ضد ظاہر کنگا، چوشیں حسد و ضد، چوشیں حسد و ضد۔ حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ جگرانا بھی جات، لیکن خدائے شان، خدا مہربان، انچو جاہگا باوجود ایر نشتاں یہ گٹائی، آئی کو کوشش ہمیشہ میں جائیں نہیں ایری بری، نبوتن گو۔ وس کتی جاہگ نبی، ایر برگ نبی۔ داں کہ گاجی لکھو دوری دا۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم میدانا درت چاران چاران حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ لاش مبارک کرا۔ حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ لاش کرے آگے گوما گون رسول اکرم صلی اللہ علیہ وسلم مبارک کے چمانی ارس جاری بوتن۔ اللہ واجہ فرمائیں تو اللہ اے حمزہ، اللہ تئی سر رحم بکنا۔ تو چونیں مخیریں انسانیت ئے، تو چونیں صلہ رحمی کنوکیں انسانیت ئے، تو چونیں غریب و مسکیناں مدد کنوکیں انسانیت ئے، تو چونیں زہریں مردمانا وشان کنوکیں انسانیت ئے۔ حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ را رسول اکرم صلی اللہ علیہ وسلم مخاطبیں گپاں گوشگائیں۔ او واجہ فرمائیں، اگاں منا بی بی صفیہ ءِ ترس مبوتیں، اگاں منا بی بی صفیہ ءِ ملوری ءِ خطرہ مبوتیں، اگاں منا بی بی صفیہ ءِ ملال ءِ خطرہ مبوتیں، اگاں منا بی بی صفیہ ءِ رنج و پریشانی ءِ غم ءِ دم ءِ تازہ بوگ ءِ پریشانی و غم مبوتیں، یقیناً تئی لاشارا ما کل نہ کو، تئی لاشارا ما ہمدا ایر کو۔ بلیں چرندہ آتک وتی حصہ زرت وا، بلیں پرندہ آتک وتی حصہ زرت وا، بلیں درندہ آتک وتی حصہ زرت وا۔ باندا قیامت روچا تو پاد اتکے، تمامی جانورانی لاپا چی زندگ بوتے پاد اتکے۔ تاکہ تئی جانے ٹکر ٹکر بھی گواہ بوتیں کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جان اقدس حفاظت خاطرہ حمزہ وتی جانا را ٹکر ٹکر کتا پیش داشتا۔ حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ اے لاش مبارک اے پیم گندگے گوما گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دل مبارک سخ غم زدہ بی، واجہ مبارکی چماں ارس جاری بی۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوگند وا قسم وا گوشی، اللہ قسم، اگاں منا کافرانی سرا غلبہ نصیب بو، اگاں گندے کافر مئے دستا نو جنگ بوتا، مئے دستا اتکاں، اگاں منی شما یک حمزہ یہ ای حالت کتا، شما ما 70 مردما را ما مثلہ کئیں، ہم ہمیں حالت کئیں۔ شما یک مردم منی چون کتا، شما 70 مردم مان چون۔ اے گپ ء گوما گوں رسول اکرم صلی اللہ علیہ وسلم تنگری میدانا چی در نیتکا، تنگری واجہ میدانا چی در نیتکا، ہمیں جاگہ یا آزمانی عرش برین کلام نازل بو۔ قرآن نو چی گوشگائیں؟ عرش برینا چی رب ذوالجلال قرآن جبریل امین آرت۔ اللہ تعالیٰ فرمائیں، وَإِنْ عَاقَبْتُمْ فَعَاقِبُوا بِمِثْلِ مَا عُوقِبْتُمْ بِهِ۔ اگاں شما بیر گرے، گڑا شما بیر ہمینچو بگرے کہ شمے گوما ہمینچو کنگ بوتا۔ ہاں، تو یک مردمے ای وڑ کتا، شما 70 مردمانی وڑ کنا۔ ہاں، تو یک مردمے کتا نا۔ تو گوشے کہ یکینے بدلا 70 مردمے ہمے حالت کنا۔ لہذا ای وڑ نہ۔ ہمیچو تئی گوما کنگ بوتا، ہمیچو بدلاس، ہمیچو بیرا گت کنے، ایشی چی معمولی زیادہ کو مردم ظالم بی۔ لہذا ای گپا مردم یاد بداری تی ذہن شریا کہ مظلوم را ظلم اجازت نہیں۔ مظلوم را ظلم اجازت نہیں۔ یک تئی گوما اگاں زیادتی کن، یک تئی سرا ناجائز کن، گڑا ایشی بیرا صرف تو ہمیچو کت کنے۔ اے ترا یک لٹ جتا تو 10 لٹ جنے۔ ترا یکے گوشتا تو 10ے گوشے۔ ترا یکے گوشتگی ترندینے تو ایشی چہ 10 ترندترینے اے گوشے۔ اے انصافی نہ بو، ظلم و زیادتی بو۔ اگرچہ آ پیش کپتا ہرچی بوتا، بہرحال و بہر کیف تئی دستا ظلم بوتا تر منگی۔ بعضی مردم عجیب مزاجی۔ ہاں، بعض بلائیں رش کش توکا چمپلی کہ دزی بنو زدہ دگہ کہ ہما کہ چمپل ایرینان توکا شترینی ہما پادا کہ منی پرچہ برتگا شما۔ بھئی تئی چمپل کہ برتگا واقعی تو مظلوم ہے، واترا مننا ناجائز بوتا تئی گوما۔ لیکن طریقہ کار اے نہ کہ ایشی کہ تو برتگا ای بیچارہ چی کو ترا۔ ہاں؟ تئی ہمے سستگیں یکے برتگاں، تو یکے اسپیشل چوٹاں پادا کنے رہے کہ منی چمپلی پرچہ برتگاں۔ اے بلاہیں زیادتی بی۔ لہذا مظلوم آرا ظلم اجازت نہیں۔ تو مظلوم ہے، تو مغلوب ہے، تئی گوما زیادتی کنگ بوتا، غلط بوتا، ترا مغلوب کنگ بوتا، غلط بوتا، لیکن ترا زیادتی کنگ اجازت نہیں۔ ترا ہچ رنگ اجازت نہیں کہ تو زیادتی بکن۔ چمیشا ربا فرمائیت، وَإِنْ عَاقَبْتُمْ فَعَاقِبُوا بِمِثْلِ مَا عُوقِبْتُمْ بِهِ۔ بیر گرے، گڑا ہمیچو بگرے کہ شمے گوما ہمیچو کنگ بو۔ شمے گوما ہمیچو کنگ بوتا، شما چو۔ وَلَئِن صَبَرْتُمْ لَهُوَ خَيْرٌ لِلصَّابِرِينَ۔ اگاں تو صبر بکنے، صبر کنوک چہ درساں بہترن۔ صبر چہ درساں بہتر، صبر بکن۔ واصبر وما صبرك إلا بالله۔ تو صبر بکن، تئی صبر صرف و صرف اللہ ءِ واسطہ انت۔ ولا تحزن عليهم، پرے گپاں ایشانی وجہ چی غم زدہ مبو، پریشان مبو۔ ولا تك في ضيق مما يمكرون، تنگ دل مبو، ایشانی لچی و پریب و مکر و تدبیراں چی پریشان مبو، غم زدہ مبو، تنگ مبو۔ إن الله مع الذين اتقوا والذين هم محسنون۔ یقیناً اللہ ءِ مدد گوں متقی و پرہیزگارے گوما انت، اللہ ءِ مدد گوں نیکوکارے گوما انت۔ اللہ وهو يتولى الصالحين، آ تو نیکوکارانی کارانی ٹہینوک انت، آ تو نیکوکارانی تمامی حوائجانی پورا کنوک انت۔ لہذا اللہ ءِ مدد گوں متقی و نیکوکارانی گوما انت۔ صبر بکن، خدا ءِ مدد کیت۔ صبر ءِ گوما گوں خدا ءِ مدد کیت۔ مثال و درور بیان کناں، فرمائیں کہ یک شخص یار یک بلبلے استا، بلبل سکیں وشیں آوازے۔ بلبل پنجرے توکا بند ایں، وشیں آوازے، مردم سک دوست بی، مالک گیشتر دوست بی، مالک ہم گلی منی بلبل وشیں آوازے۔ یک روچی ہی مٹوے کرا، ای بلبل کرا یک مٹوے اتک۔ مٹو چیزی سرگوشی کو ایشی گوما، چیزی الوت کو۔ بس ایشی روگا چی بعد بلبل موسی ہچو نگوشی، وشیں آواز در نکن۔ نو مالک پریشانی، چے مصیبتی بو، ہما مٹو اتکا کہ کپتا ہچو نگوشی، چے مصیبتی ایشی گپتا؟ پریشان بو۔ بلبلا را جست کنگ بو تو آواز چیا بند کتا؟ گوشی کہ ما آواز بند کتا، اے منی کجا وشیں آوازے بوتا؟ ما گریتا، ما پریات کتا، مشتا منی کدوا چک تہنا، اے نان دیگ لوٹاں، اے بزگاں، منا یلہ دیے۔ کوکار کتا گریتا۔ گڑا اے کا کپتا شتر منا مہر داشتا کہ وشیں آوازے۔ ارے کہ دنیا ای توار کتا بیا اے آواز گوشدارے کہ وشیں آوازے۔ ما گریوگاں ودا کوکارا، منا یلہ دے، منا یلہ دے۔ شی گوڑا تا میٹو چے گو؟ میٹو گوش کہ گریوگا ہچ نبی، صبر کن۔ خدائے بارگاہ صبر کن۔ برداشت کن، ہچ مگو، خاموش۔ صبر گوشا خاموش بوگا۔ بعض مردم یکی گوں مڑی گوں دنیا زہانی تن دمو بن جاتی نہ کن، گوشی من صبرم۔ تو جاتی نہ کن، نو صبر، صبر ہمیش کہ قوت ہستیں، ہرچی کت کنے ہچ مکن۔ ہرچی تی دستا بو کو، ہرچی کت نہ کنے صبرم۔ ہرچی دستا بی آہن کنے۔ نو دیما زام ہچ کتی نہ کئی۔ ما صبرم۔ دار یا ڈکوا میں گپا جاؤں، مار یا ڈکوا میں گپا جاؤں کہ من صبراؤں۔ چے صبری تئی؟ مٹو آگو کہ تو اشکا کوکار و پریاد مکن، صبر کن، خدا ترا مدد کن۔ شما ہمیشہ نشتگوں صبراؤں باری چی بی؟ باری صبراؤں باری چی بی؟ مالک چارے وہ زوتا ما آواز ورتا، اشی آواز ون دوست بوتا، نو کہ آواز نہ کش سرا جن چونی کن۔ پنجری پکو، برو گرک بوش تو گپ توار نہ کنے، فائدہ چیتی دارگے، اشکم دان سرا خرچ نہ کن، یا لائیتا۔ عزت و شرافت، شرافت گوما، احترام گوما، عزت گوما، بندیں بلبل رہا بو، صرف و صرف صبر وجہ۔ اگاں ایشی صبر مکتیں، ایشی فریاد بکتیں، ایشی کوکار بکتیں، ایشی بگریتیں، شمے خیال چی آزاد بوتگا، شے گریوا گوشدار بوتگا، زندگی بر ہمیں دہا ہوا۔ صبر انچو شروع کو، صبر گوما گوں رہائی اسباب مہیا بوت، فوراً رہا بوت۔ تو چمیشہ رب فرمائیں، ولئن صبرتم لہو خیر للصابرین، اگر شما صبر بکنے، صبر، صابر واسطہ سکے بلائیں خیر چیزی، سکے بلائیں خیر چیزی، خدائے مدد کے۔ تو کہ صبر کنے، ان اللہ مع الذین اتقوا والذین هم محسنون۔ آ مردم کہ متقی و پرہیزگاریں، نیک و کاریں، خدائے مدد تئی گومائیں۔ لہذا صابر گوما اللہ، ان اللہ مع الصابرین، اللہ مدد شگو۔ بلبلی مدد کن، بلبلی صبر کن، خدا ایرا مدد کن۔ تئی دل چی تو صبر بکنے، خدا ترا مدد نہ کن؟ تو اشرف المخلوقات ہے، وتر چو بے قدر چا خدا۔ کم ہمت بکن، صبر بکن۔ نفس و شیطان عقل مکپ۔ آ مردم توکا صبر مبی، ادب سکت نہ کن۔ مرچی باندا ماحول میں دو چیزاں خالی، نیکیں اخلاق و نیکیں عادت خالی، اتفاق و اتحاد خالی۔ وجہ چی؟ وجہ اشی کہ نیکیں اخلاق فائدہ ہر ایک چیزاں، اتفاق فائدہ ہر ایک چیزاں، بلے اتفاق جندا کس نہ زان۔ نیکیں اخلاق فائدہ ہر ایک چیزاں، بلے اخلاق مین چیزاں کس نہ زان۔ مین چیزا کس نہ زان کہ نیکیں اخلاق بنیاد چی ہیں؟ نیکیں اخلاق بنیاد صبر ہیں۔ اتفاق دومی نام صبر ہیں۔ صبر کنے اتفاق پیدا کت کنے۔ صبر کنے نیکیں اخلاق وتی توکا پیدا کت کنے۔ آتے کو صبر نبی، صبر مادہ نبی، دوئیں بلائیں فضیلتاں چہ تو محروم ہے، سرا سنگا بجنتی کرنے۔ دوستاں ساری تر صبر سیکھگی۔ دوستاں تاری ساری تی توکا صبر صلاحیت وتی توکا آرگی۔ ایچے چی بعد نو سجی کار بی۔ ایچے چی بعد ساری نہ۔ بہرحال، بہر کیف، غزوہ احد میدان ءَ مسلمانانی لاش کپتگاں، شہیدانی لاش ایراں۔ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ ہم شہید کنگ بوتا۔ درسیں شہید کہ کپتگاں، درسینانی مسئلہ کتا، گوش برتگاں، پونز برتگاں، اعضا برتگاں، ہار کتگاں، گورا کتگاں، اے مسلمانانی۔ اور اے کار تو اعضاء تناسل تک برتا۔ اور اے قدر اشاں بدماشی کار تو کہ جنی آدم ہم مانتنگو، مردی آدم ہم مانتنگو۔ چمیشا ابو سفیان وپد اقرار کو، اے جندا بھی وش نہ بوتگا حقیقتا۔ آئے گپا چی ظاہر بھی کہ دشمن تک وش نیا کہ اے ناجائز کار کتم۔ سک زیادتی بوت۔ حضرت عمر را گوشتی، من نہ مردمان گوشتا اے وڑ بکنے اور نہ کہ نہ منع کتگوں اور نہ کہ کارا من راضی بوتگوں اور نہ کہ من ناراض۔ صاحب وضاحت۔ میں تو ناراض کے، تو وش کے نبوت کے بعد منع کتی نہ مکنے اے وڑ۔ بہرحال، حضرت عبداللہ ابن جحش رضی اللہ تعالیٰ عنہ، حضرت سعد ابن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی کہ جنگ شروع بوگا چی ساری ما حضرت عبداللہ ابن جحش رضی اللہ تعالیٰ عنہ گوما دوئینا مشورہ کو، بیا کونہ یراواں دعا کنن۔ تو منی دعاہانی سرا آمین بگوش و من تئی دعاہانی سرا آمین گوشین۔ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ دعا واسطہ دستانا چست کو، دعا کنگا ایں۔ یا اللہ، مرچی مئے مقابلہ ببا گوں دلیریں مردمانی گوما، مرچی مئے مقابلہ ببا گوں شجاعت والائیں مردمانی گوما، مرچی مئے مقابلہ ببا سکیں مضبوطیں مردمانی گوما۔ ساہتیا من شریں مقابلہ گوریشاں بکئیں، آ شریں مقابلہ گوما بکناں، اشیا چی بعد مولائے کریم تو منا فتح نصیب بکن۔ فتح نصیب کنگا چی بعد منی مسلمانی دستاں اے کافر مردار بی بی، جنگ بی بی، اشیا چی بعد اشی ساز و سامان منا برسائیں۔ دومی ساعتی عبداللہ بن جحشہ فرمائیت، آمین۔ نو نمبر ات حضرت عبداللہ بن جحش رضی اللہ تعالی عنہ۔ حضرت عبداللہ بن جحش رضی اللہ تعالی عنہ دستانا چست کو، دعا کنگائیں، یا اللہ، مرچی مئے مقابلہ ببا، یک منی مقابلہ ببا گوں سکیں طاقتوریں، مضبوطیں، زوراوریں، غضبناکیں دشمنانی گوما۔ منی گوما خوب مقابلہ بکناں، منی گوما خوب مقابلہ بکئیں، بلے صرف و صرف مولا تئی رضا ءِ خاطرا جنگ بکئیں۔ اشیا چی بعد آ منا بجن شہید بکن۔ اشیا چی بعد تنا انچو ہم نہ، منی گوشاں ہم ببراتن، منی پونزاں ہم ببراتن، منی اعضانا ببراتن، تاکہ منی اعضا روز قیامت گواہ ببن، تاکہ اللہ ءِ دیما ما اوشتیں، بے پونزا بوشتیں، اللہ ءِ دیما ما اوشتیں، بے گوشا بوشتیں۔ رب ذوالجلال منا جست بکن، رب ذوالجلال منا وت جست بکن، تئی پونز کجن، تئی گوش کجن، تئی اعضا کجن، اے اعضا تئی کجا کٹدگن؟ من نو جوابا رب ذوالجلال ءَ گامی بوشن، یا اللہ، تئی حبیب صلی اللہ علیہ وسلم ءِ راہ، تئی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دشمنانی مقابلہ، تئی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ جان اقدس ءِ حفاظت ءِ خاطرا منی اعضا برگ بوتگاں۔ گواہ بہ بنت تاکہ گواہ بہ با منی اعضا۔ فرمائنی ما گو آمین، دعا آمین کو۔ اور سعد بن وقاص رضی اللہ فرمائنی مئے درستیں دعا قبول بوتن۔ آئی بھی دعا قبول بوتن۔ ہمیں بیگئیں، من چارگاؤں، حضرت عبداللہ بن جحش رضی اللہ تعالی عنہ کپتا، آئی اعضا کٹتگم، آئی اعضانا ٹکر ٹکر کنگ بوتا، آئی گوش کٹتا، آئی پونز کٹتا، اعضانا مسلہ کنگ بوتا۔ و فرمائنی منی دعا قبول کنگ بو، منی ہم دعا قبول کنگ بو، منی سکیں طاقتوریں دشمنے گوں مقابلہ بو، زبردست مقابلہ بو، آخر ما ایر جت و کشت۔ و فرمائنتی کواں شان عبداللہ بن جحش دعائے، بلے ما یہ دعا شتر منی دعا چی، منی دعا چی آئی دعا شتر کہ سعادت ہے، شہادت وڑی سعادت ایر نصیب بو۔ اور اللہ راہ یہ اعضا کٹگ بوتا، یہ جان اقدس مسلہ کنگ بو اللہ راہ۔ حضرت سعید بن مسیب رحمۃ اللہ علیہ فرمائنی، امید ہمیشیں کہ اللہ تبارک و تعالی ایشی و درسیں دعاہاں کو قبول، درسیں دعا اللہ قبول کن۔ باقی بچتا ہے کہ روز قیامت تا اللہ ایشر جست بکن۔ واجہ فرمائنی، منی ہزار امید ہمیشیں واقعتاً اللہ ایشر جست کن، ایشی ای دعا بھی اللہ قبول کن، ایشی ای دعا بھی اللہ قبول کن۔ تو بہرحال عزیز دوستاں، واقعہ مزید تفصیلی دیما اللہ گنجائش دا زندگی بو مزید تفصیلات بیان بی۔ دعائیں کہ اللہ تبارک و تعالی ما شمارا گپانی سری سے سمجھگ و عمل کنی توفیق نصیب بکن۔ وآخر دعوانا۔